السلام علیکم، آج میرے ساتھ موجود ہیں علی خان۔ یہ ایک نوجوان شاعر ہیں، سرائیکی کے ابھرتے ہوئے شاعر ہیں۔ آج ہمارے ساتھ بیٹھے تھے، کچھ شاعری سنا رہے تھے، تو میں نے سوچا آپ کے ساتھ بھی تھوڑی سی شاعری ان کی شیئر کریں۔ سرائیکی شاعری ہے، اگر آپ انٹرسٹ رکھتے ہیں تو یہ ویڈیو دیکھیں، ان کی شاعری بہت زبردست ہوتی ہے۔ کیا حال ہے علی بھائی، ٹھیک ٹھاک ہیں؟ ٹھیک سر، آپ سنائیں۔ سنائیں پھر، آپ کی شاعری آج سنتے ہیں تھوڑا سا۔ جی ضرور۔ وہ جو آپ کی پہلی جو غزل تھی سرائیکی کی، وہ سنائیں سب سے پہلے آڈینس کو۔ جی جی ضرور۔ کیڑھا تیݙے پنڈ دے ڳنڈھے کھندے ہاسے، اندھے ہاسے پیریں کنڈے کھندے ہاسے۔ واہ واہ۔ اور توں جو ساݙے کولوں اتنا ݙردی ہاویں، توں جو ساݙے کولوں اتنا ݙردی ہاویں، بندے ہاسے کیڑھا بندے کھندے ہاسے۔ زبردست۔ بندے ہاسے کیڑھا بندے کھندے ہاسے۔ زبردست۔ اچھا۔ مولی ہاسے ساکوں وی تاں بکھ لڳدی ہئی۔ مولی ہاسے ساکوں وی تاں بکھ لڳدی ہئی۔ ہا مسجد دے ناں دے چندے کھندے ہاسے۔ زبردست۔ اور رانجھݨ تیکوں چوری آن کھویندے ہاسے۔ رانجھݨ تیکوں چوری آن کھویندے ہاسے، قیدو کول بھاویں مندے مندے کھندے ہاسے۔ زبردست، کیا بات ہے۔ ہݨ تاں تابی بھل تے کوئی وی چاہ نئیں پچھدا، پہلے یاریں کولوں دھوکے کھندے ہاسے۔ کیا، زبردست۔ اور دوسری کوئی غزل، جو وہ ایک نئی غزل تھی، وہ ذرا سنائیں۔ جی ضرور۔ اکھیں اچ ہنجوں دی سبیل چئی ودا ہا۔ اکھیں اچ ہنجوں دی سبیل چئی ودا ہا۔ چہرے تے مونجھ دی او جھیل چئی ودا ہا۔ واہ۔ نائیں دی حکومت آسی ایندی تعبیر ہے، خواب اچ کاں ہک چیل چئی ودا ہا۔ خواب اچ کاں ہک چیل چئی ودا، زبردست۔ اور وجہ او نکھیڑے دی رو تے ݙسیندا ہا۔ وجہ او نکھیڑے دی رو تے ݙسیندا ہا، نال ہک نکی جھیں دلیل چئی ودا ہا۔ کیا بات ہے۔ اور گھر اوندے شہر دے ماہݨوں آوݨا ہا۔ ماہݨوں آوݨا ہا۔ گھر اوندے شہر دے ماہݨوں آوݨا ہا، ہتھ وچ مرغا اصیل چئی ودا ہا۔ واہ۔ اور اوہو نہ جھلیندا ہا وی خواہشاں دے میل تے۔ اوہو نہ جھلیندا ہا وی خواہشاں دے میل تے، اوہو جیڑھا زندگی قلیل چئی ودا ہا۔ زبردست۔ یہ ذرا پھر سنائیں۔ اوہو نہ جھلیندا ہا وی خواہشاں دے میل تے۔ اوہو نہ جھلیندا ہا وی خواہشیں دے میل تے۔ اس کو ذرا اردو میں بھی میں ٹرانسلیٹ کر کے بتاؤں گا ان کے لیے جن کو سرائیکی اگر سمجھ نہیں آتی تو۔ اوہو نہ جھلیندا ہا وی خواہشیں دے میل تے، اوہو جیڑھا زندگی قلیل چئی ودا ہا۔ زبردست۔ اس کا مطلب یہ ہے کہ جو زندگی جس کے پاس قلیل تھی، وہ خواہشیں اس کی بڑی۔ بڑی تھیں اور خواہشیں اس کی کم نہیں ہوتی تھیں، حالانکہ اس کے پاس زندگی جو ہے وہ قلیل تھی۔ قلیل۔ کیا بات ہے۔ جی۔ یہ پھر سے ایک دفعہ سنائیں سرائیکی میں۔ پوری؟ زور سے۔ نہیں، صرف اوہو جیڑھا زندگی قلیل چئی ودا۔ اوہو نہ جھلیندا ہا وی خواہشیں دے میل تے۔ اوہو نہ جھلیندا ہا وی خواہشیں دے میل تے، اوہو جیڑھا زندگی قلیل چئی ودا۔ زبردست، زبردست۔ یہ علی بھائی کی شاعری آپ نے سنی ہے، امید ہے آپ کو بہت پسند آئی ہوگی۔ اگر آپ کو اچھی لگی ہے تو جو آپ کو ان کا کپلیٹ اچھا لگا ہے وہ ضرور آپ نے کمنٹ میں بتانا ہے کہ آپ کو کیسا لگا اور کون سا اچھا لگا۔ مزید ان کو آپ فالو کر سکتے ہیں، سبسکرائب کر سکتے ہیں۔ ان کی لنکس جو ہے میں ڈسکرپشن میں دے دوں گا ان کے اکاؤنٹس کی۔ آپ کا شکریہ، thank you.